سواء كانوا من الأمنيين أو من المواطنين العاديين. هذه التصريح الأول يعني فيما يخص. التصريح الثاني مرة أخرى هي قضية الوضع المأساوي الذي يعيشه الشعب السوري، وخاصة في المخيمات التي زرتها في تركيا. الشعب التركي هو الذي يتحمل أعباء 1.5 مليون من إخواننا السوريين اللي هم ضحايا، يعني ضحايا هذا القمع الوحشي الهمجي الذي يمثله بشار الأسد. أنا أكرر دعوتي للشعوب العربية وإلى الدول العربية بفتح الأبواب أمام اللاجئين السوريين، لأنه من غير معقول أن هذا الشعب العربي يعيش في هذا الوضع. كذلك أعبر عن كامل تضامني مع أخوتنا المحاصرين في تعز، المحاصرين في مضايا، أخوتنا الليبيين الذين يناضلون أيضا من أجل الحرية والكرامة. تضامني الكامل مع أهلنا في القصرين، في تالا، في كل المدن التونسية المنتفضة، ودعوتي إليهم من جديد إلى التمسك هم أيضا بالثورة السلمية، المطالبة بحقوقهم، ويعني دون تفيت الفرصة على كل من يريدون دفع تونس إلى العنف. هذه ال5 سنوات كانت 5 سنوات صعبة، السنوات المقبلة أيضا ستكون سنوات صعبة، لكن أنا عندي قناعة أنه لا أحد يمكن أن يوقف عجلة التاريخ، وأننا سننتصر أو ننتصر. كيف يمكن أن نتجاوز يعني كربيع عربي، كيف يمكن نتجاوز ثنائيات ما قبل الثورة أو الخيار الذي تفرض علينا منظومة الجشع والطمع والغباء كما قلتم في المداخلة؟ كيف يمكن أن نتجاوز هذه الثنائية؟ يجب أن نعلم أن الثورة المضادة الآن فشلت، يعني هناك من يتحدثون عن فشل الثورة العربية، أنا أقول أن الثورة المضادة فشلت، والدليل على ذلك الورطة التي هي فيها في مصر حيث لم تستطع أن تحقق شيء، الورطة التي هي في سوريا بحيث أنه رغم أنها دمرت البلد فإنها لم تستطع أن تفتك استسلام الشعب. أيضا انهيار حفتر، معسكر حفتر في ليبيا. أيضا الوضع الذي عليه تونس حيث أنه عودة النظام السابق عبر تسخير آليات الديمقراطية لم يحل المشكلة، بحيث إذا كانت الثورة في صعوبة فإن الثورة المضادة في صعوبة أكبر. وأعتقد أن فشل الثورة المضادة في إعطاء أي أمل للشعب هو الذي سيعيد زخم الثورة وسيعيد، وهذه سنة التاريخ، يعني سنة التاريخ أنه بعد ثورة تجي تأتي ثورة مضادة تغتنم فرصة مشاكل الثورة لتعود إلى الساحة، ثم بعد كده هي تكنس. هذا ما وقع في أوروبا الشرقية، وبالتالي فإن الثورات المضادة كلها أيضا ستكنس، مسألة وقت لا أكثر من هذا ولا أقل. Docteur Moussaf, Amin Adib, journaliste indépendant. Tout ce qui se passe aujourd'hui, on a l'impression qu'on l'a vécu en 2010, entre 2010 et 2011. Qu'est-ce qui garantit que tout ce qui se passe maintenant ne va pas se passer plus tard? Je m'explique, si on fait encore une révolution, entre guillemets bien sûr, qu'est-ce qui garantit que tout cela ne se repasse pas? L'histoire n'est pas un long fleuve tranquille, l'histoire est un processus où il y a des avancées, des reculs, des arrêts, etc. Donc, mais nous sommes dans un processus. L'essentiel, c'est que le fleuve a pris la direction, c'est une direction totalement nouvelle, vers d'autres buts, et par conséquent, il faut être patient, les choses vont aller dans cette direction. Qu'il y ait des arrêts, qu'il y ait des reculs, ça, personne n'en doute. La question, c'est où est-ce que ça va? Où va la direction de ce fleuve? Elle va vers davantage de liberté, davantage de démocratie. Et personne n'y pourra rien. واجب المقيمين في الخارج نحو الثورات العربية؟ نعم. واجب الموجودين في الخارج نحو الثورات العربية؟ هم سفراء بطبيعة الحال، هم مواطنون، هم أناس يجب أن يشاركوا بكل قواهم في دعم هذه الثورة. يعني كل مواطن له دور وله مسؤولية في إنجاح هذا الربيع العربي، لأنه في آخر المطاف نجاحه هو شخصيا ونجاح عائلته ونجاح الأجيال المقبلة. هناك أسئلة أخرى. Oui, je renouvelle mon soutien au président Morsi, qui est actuellement en prison, condamné à mort. Il ne faut pas oublier que c'est le premier président égyptien à avoir été élu démocratiquement, et que normalement tous les démocrates dans cette planète devraient se mobiliser pour sa libération. Quel scandale que le premier président de la République égyptienne élu démocratiquement soit oublié par les démocrates du monde entier. Moi, je trouve ça parfaitement scandaleux. Donc, moi, en tout cas, en tant que démocrate, je dis qu'il faut relâcher cet homme, il faut relâcher tous les prisonniers politiques égyptiens, et il faut que l'Égypte retrouve un chemin qui n'est pas du tout le chemin de la démence, parce que cet homme, ce dictateur Sisi, est en train d'amener l'Égypte sur le chemin de la démence. مشكورين يا سيدي.